بسم الله الرحمن الرحيم. ولقد آتينا لقمان الحكمة أن اشكر لله ومن يشكر فإنما يشكر لنفسه ومن كفر فإن الله غني حميد. وإذ قال لقمان لابنه وهو يعظه يا بني لا تشرك بالله إن الشرك لظلم عظيم. ووصينا الإنسان بوالديه حملته أمه وهنا على وهن وفصاله في عامين أن اشكر لي ولوالديك إلي المصير. صدق الله مولانا العظيم وبلغ رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. درود شریف پڑھو۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ منهنجا ڀائرو، عزيزو، دوستو ۽ بزرگو، اڄوڪو هي پروگرام موضوع رکيو ويو آهي ابي اما جي سڃاڻ۔ دنيا ۾ ڪو ڪنهن کي سڃاڻي، ڪو ڪنهن کي۔ ڪنهن وڏيرا سڃاتا، ڪنهن امير سڃاتا، ڪنهن نواب سڃاتا، ڪنهن ڪامورا سڃاتا، ڪنهن مير سڃاتا، ڪنهن پير سڃاتا، ڪنهن دوست سڃاتا۔ ڪمائي آ اهي جوان جن ابي اما کي سڃاتو۔ ڪمائي آ اهي جوان جن ابي اما جي عزت ڪئي۔ ڇو ته عبادت رب جي ذات جي ڪرڻي آ ۽ عزت ابي اما جي ڪرڻي آ۔ ابو اما جيڪڏهن ڪافر آهن ته به انهن جي نافرماني ڪرڻي ناهي۔ تڏهن قرآن ٿو چئي وقضيٰ ربک الا تعبدوا الا اياه وبالوالدين احسانا۔ وإما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما۔ واخفض لهما جناح الذل من الرحمة۔ وقل رب ارحمهما ڪما ربياني صغيرا. او ابي اما سان ڏاڍ هلائڻ وارا، او ابي اما سان پنهنجي طاقت ظاهر ڪرڻ وارا حياء ڪر. اهڙي بابي سان ٿو لڙين، اهڙي اما سان ٿو لڙين، جنهن ابي تنهنجي لاء وڏا جتن ڪيا، جنهن اما توسان ڏاڍا ڏک کاڌا، ايڏيون تڪليفان ٿي سهي، اما ايذاء ٿي سهي. اما چوندي آ، مان ڏک ۾ هجان، منهنجي ٻچي کي تڪليف نه هجي. بابو چوندو، مان در در تي مزوريون ڪيان، منهنجا ٻچا پيٽ بکيا نه هجن. اهڙي ابي سان ڪيئن ٿو لڙين؟ قرآن ڇا ٿو چئي؟ ولا تقل لهما اف. ولا تنهرهما وقل لهما قولا ڪريما. واه قرآن تنهنجي لفظن تان مان قربان وڃان. اهڙي ابي کي اف به نه ڪجانء، اما کي رهڙ به نه ڏجانء، اف به نه ڪجانء، متان عمر جا عمل مان ناس نه ڪري ڇڏيانء. حياء ڪيو. اڄ جوانيء جي مڳيء ۾ اچي ابي ڪراڙي تي توکي رحم نه ٿو اچي، امان پوڙهيء تي توکي رحم نه ٿو اچي. اها جواني توسان سدائين نه هلندي. ڪڏهن اهو زمانو ايندو تون به پوڙهو ٿي ويندين. حياء ڪر، ڇڏ وڏائي، ڇڏ آڪڙ، ابي سان سيٽ نه ڪجانء، امان سان سيٽ نه ڪجانء. ابو امان دعا تنهنجي لاء گهرن ته الله جي طرفان، الله جي ذات جي طرفان تنهنجي ابي امان جي دعا قبول ٿي وڃي. ها رحمت وسي پئي، عرش جهلي پئي. اهو ٿي ابو امان. اهڙي ابي امان سان ڪيئن لڙندو آهين؟ امان چوندي، مان بک تي هجان، منهنجي ٻچي کي تڪليف نه هجي. بابو چوندو، مان ڪپڙن کي چتيون وجهان، منهنجي ٻچي کي نوان ڪپڙا هجن. عيد جي اچڻ کان هفتو بابو اڳ ۾ توکي ڪپڙا وٺي ڏيندو. چوندو، مان کي پراڻا ڪپڙا هجن، منهنجي ٻچي کي نوان ڪپڙا هجن. متان دوست منهنجي ٻچي کي مهڻا ڏين. ابو تنهنجو غريب آ، مسڪين آ. نه نه مان ڏک سهندم پٽ، توکي تڪليف نه هجي. حياء نه ڪندو آهين. اڌ رات جي ٽئيم تي دنيا ستي پئي آ، تون ٻاهر آهين. امان جي ديد دروازي ۾ آ، پئي ٿي دعايون ڪري. الله! منهنجو ٻچو تنهنجي حوالي ٿي. الله! منهنجي ٻچي تي رحم جي نظر ڪجانء. الله! منهنجي ٻچي تي فضل جي نظر ڪجانء. الله! منهنجي ٻچي تي ڪرم جي نظر ڪجانء. اها ابي امان جي دعا ٿي. اهڙي ابي امان سان نه ڦٽائجانء. تختا لڪري ويندئي. دنيا ۾ به ناڪام ٿي ويندين. آخرت ۾ به ناڪام ٿي ويندين. جي آخرت ۽ دنيا ۾ ڪاميابي کپئي ته ابي امان کي راضي ڪندو اچ. دين جي جيڪڏهن تنهنجو ابو امان مخالف آهن ته انهن جو چيو نه وٺجانء. ها ها انهن جو چيو نه وٺجانء، دين جي خذمت نه ڇڏيجانء. پر جي ابي امان ڪلمي وارا آهن، تنهنجي عزت ٿا ڪن، ابو امان ديندار آهن، توکي به وصيت ٿا ڪن ته ٻچا دين جي خذمت ڪر، پوء اهڙي ابي امان جي تون به خذمت ڪجانء. حياء ڪر اهڙي جي ڪيئن نه خذمت ابي امان جي ڪيون، جيڪو ابو ڏک ٿو سهي، جيڪو تڪليفان ٿو سهي. اهڙي ابي امان کي راضي ڪر. جي ابي امان کي راضي ڪيو ان ڄڻ رب جي ذات کي راضي ڪيو. عبادت رب جي ذات جي ڪر، اطاعت آمنه جي لال جي ڪر، عزت پنهنجي ابي امان جي ڪر. چئي ٿو ولا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا ڪريما. تنهنجي مان نالي تون قربان وڃان، جي قرآن نه هجي ها ته تون اسان لاء ڪاٿي هجين ها؟ سمورا چئو هن قرآن ابي امان جي عزت سيکاري ها. ابي سان سيٽ نه ڪر، امان سان سيٽ نه ڪر. سڃاڻي ٿو، هي ادو آ، هي سئوٽ آ، هي پاڙي جو آ، پر ان ابي امان کي نه ٿو سڃاڻي، جنهن ابي امان جا ٿورا the. آهن ڪين ٿورا؟ مائٽن جا ٿورا، مٽن جا ٿورا، ڀائرن جا ٿورا، عزيزن جا ٿورا، ابي امان جا به ٿورا ٿي جيڪو ڏکن ۾ به بابو توکون پري نه ٿو وڃي، امان توکون پري نه ٿي وڃي. ها ها ياد رکي ڇڏجانء، جي توکي تڪليف هوندي آ ته نه ابي کي ننڊ آ نه امان کي ننڊ آ. گهر واري به تنهنجي چوندي، الله منهنجو مڙس به تنهنجي حوالي ٿي، پر اها وڃي ننڊ ڪندي، ابو امان پيا ٿا جاڳين، هيئن نظر مٿي ٿن، الله ڪڏهن اسان جي ٻچي کي تندرستي ڏيندين، ابي امان جي دعا قبول ٿي ويندي آ، عرش جهلي پوندو آ، رحمت جهري پوندي آ، دعا قبول ٿي ويندي آ. اهڙي ابي کي ڪيئن ٿو رنجائين، امان کي ڪيئن ٿو رنجائين، نظر ته ڪر ته امان ٻچي سان ڪيڏا ٿي گن ڏي. اها بي بي مريم آ، او جنهن کي بنا مڙس جي رب ٻچو ڏنو آ. ان ٻچي جي ڪري ڪيڏيون تڪليفان بي بي مريم تي آيون. چوي ٿي، الله نه ڏي ها ٻچو ههڙي ٻار ڄمڻ کان اڳي ئي مري وڃان ها. قالت يا ليتني مت قبل هذا. ڏاڍيان چئو سبحان الله. قالت يا ليتني مت قبل هذا وڪنت نسيا منسيا ههڙي ٻار ڄمڻ کان اڳي ئي مري وڃان ها، ميڻا ميارون کائي ها. ماڻهو ٿا چون مريم هي ٻار ڪاڏانهن آندو ٿي؟ الله ٿو چئي مريم ڇو ٿي ڳڻتي ڪرين مان جو آهيان. ٻچي جي ڄمڻ جي ڪري امان کي ڪيڏيون ٿيون تڪليفان اچن. ڪو ڪيئن ٿو چئي، ڪو ڪيئن ٿو چئي، ڪو ٿو چئي ته بدراهه نموني سان ٻار هيڏئون هوڏئون آندو اٿئي، بنا مڙس جي ٻچو ڪيئن ڄمندو؟ ڪو ٿو چئي مريم الله جي زال آ، ڪو ٿو چئي عيسيٰ رب جو پٽ آ. واهه منهنجا رب! سمورا چئو بي بي مريم جي هر موڙ ۾ الله مدد ڪئي. ڀلا ڏکيء گهڙيء ۾ ماڻهو به ڇڏي وڃن، رب به ڇڏي ته ٻانهو ڪاڏي وڃي؟ تڏهن ٿو چئي، او منهنجا ٻانها ڳڻتي نه ڪجانء، او منهنجي ٻانهي مريم ڳڻتي نه ڪجانء، مان جو توسان آهيان، انهيء ٻچي کان ڳالهرائي دامن مان آزاد ڪرائيندومانء. اها ٿي رب جي ذات. مريم ٿي چئي، رب نه ڏي ها ٻار، هي ميڻا ميارون کائي ها. وارث ٿا چون، يا اخت هارون، ما ڪان ابوڪ امرا سوء وما ڪانت امڪ بغيا. هارون جي ڀيڻ! نه تنهنجو ابو ههڙو نه تنهنجي اما ههڙي. ڏاڏنگ به لڄائي ته نانگ به لڄائي. هي ٻار ڪاڏانهن آندو ٿي؟ بي بي مريم ٿي چئي، مان سان نه ڳالهايو. اهو پينگهي ۾ پيو اٿو، پڇوس ته ڪاڏانهن آيو آ. مان پاڻ حيران آ. ڪنهن ڪل جي ڇوڪري ٿي پڙهائين ٿي. پينگهن وارا ٻار ڪيئن ڳالهائيندا. واهه خدا تنهنجي طاقت. مريم کي چيائين ته تون چوين، مان سان نه ڳالهايو، اهو جيڪو پينگهي ۾ پيو اٿو، اشارو تون ڪر ته ان کان ڳالهرايان مان. ڪيڏو نه امان تي اها ڏکي گهڙي آئي. حيادار مرد هجي يا عورت هجي، ان تي تهمت لڳندي آ. پوء اهو مرد عورت چوندو، الله! زمين ڦاڙ ته مان اندر هليو وڃان. مريم کي دلجايون ٿو ڏي ته ڳڻتي نه ڪر. تون چوين ته مان کي روزو آ، ڪو کائڻ جو روزو رکي، ڪو پيئڻ جو رکي، مان کي ڳالهائڻ جو روزو آ. ڏاڍين چيو سبحان الله. مان کي ڳالهائڻ جو روزو آ. اشارو ڪر مريم چوي ٿي فاشارت الي. ڏاڍيان نٿا چئو سبحان الله. اشارو ڪر چوين انهيء کان پڇو ڪاڏهون آيو آ. مان پاڻ حيران آ. الله ٿو چئي اٿي عيسيٰ پيغمبر. پينگهي ۾ وعظ ڪر ته تنهنجي امان جي مونجهه به لهي وڃي، تنهنجي نبوت به ظاهر ٿي وڃي، مان رب جي وحدانيت به بيان ٿي وڃي. جيڪو عيسيٰ نبيء جي امان تي چيو جيڪا تهمت لڳي، الله عيسيٰ پينگهي واري ٻار کان اهڙا لفظ ڳالهرايا جو سمورا چئو دنيا جو عقل حيران ٿي ويو. سڄي دنيا جا مولوي گڏ ٿين عيسيٰ نبيء جهڙو واعظ چئو نه ڪري سگهندا. ٽن جملن وارو واعظ ڪئين، وڌيڪ وڏو واعظ به نه ڪئين، ٽن جملن وارو واعظ، ايڏو واعظ عيسيٰ نبيء جو رب کي وڻيو، سمورا چئو هن قرآن ۾ لکائي ڇڏيائين. ڏاڍن چئو سبحان الله. ڇا ٿو چئي پينگهي ۾؟ قال اني عبد الله. پهريون جملو جڏهن ڳالهائين ماڻهو حيران ٿي ويا، حيران ٿي ويا هي ڇا ٿي ويو؟ پينگهن وارن ٻارن ڪڏهن ڳالهايو ئي ناهي. سمورا چيو اها به رب جي ذات جي قدرت آ. حيران ٿي ويا. هي ڇا ٿو چئي پينگهي وارو ٻار؟ چوي ٿو قال اني عبد الله. آتاني الڪتاب وجعلني نبيا. جڏهن اهي لفظ ڳالهائين ماڻهو حيران ٿي ويا، هي ڇا ٿو چوي ٻار، پينگهن وارن ڪڏهن ڳالهايو ئي ناهي، واهه رب تنهنجي قدرت، بي بي مريم کان ان جي ٻچي کان ڳالهرائي، بي بي مريم جي مونجهه لاهڻ وارو تون آن، ٻچي کان ڳالهرائي امان جي مونجهه ڪنهن لاٿي؟ امڙ کي ايڏي تڪليف سمورا جو ٻچي جي ڪري آئي آهي ڪنن حيادار عورت تي ظالمن تهمت آئي وري رب ٻار کان ڳالهرائي دامن آزاد ڪرائي. اها ڪنهن جي طاقت؟ ٻئي هٿ مٿي کڻي چئو الله. اها ٿي رب جي ذات. واه خدا تو جي طاقت. سمورا چئو نه هو مشورا ڪنهن سان ڪندو آ نه ميٽنگيون ڪندو آ. ڪري ته ڪنهن سان ڪري. سمورا چئو هن جو حڪم هلندو آ. انما امره اذا اراد شيئا شيئا ان يقول له ڪن فيڪون. واه قرآن تنهنجي لفظن تان مان قربان وڃان. فرمائي ٿو تحقيق الله ڪنهن شيء جي ٺاهڻ جو ارادو ڪري چوندو آ ٿي ته اها شيء چئو ٿي پوندي آ. اها ڪنهن جي طاقت؟ آدم پيدا ڪئي نه ابو نه اما، نه ابو نه اما، مٽيء مان بوتو تيار ڪري ان ۾ روح ڦوڪي جنت جي ٻاڙن ۾ پيو گهمائيس. سڀني جو ڏاڏو چئو آدم عليه السلام آ، وري ان جي کٻيء پاسريء مان بي بي حوا تيار ڪيائين. سمورا چئو اها رب جي ذات جي طاقت آ. آدم ڏي حوالو، سين ڪروڙين تنهنجا ڪرم، احسان مان تي ڪيئي، اڪيلو هان، پوء به ٻه ڄڻا ته هجئون، ها ها وندر واري شيء هجي، کلئون ڳالهايون ته سهيون، ڪنهن دعا قبول ڪئي مانء. ڀلا سال تڪيان، ٻه تڪيان، پنج تڪيان، چئين ڪهڙيون ٿو ڳالهيون ڪرين، قلم هل بصر. هيڏي ماري تڪيو. قلم هل بصر آدم آ، هيء اک ٻوٽي پٽڻ تنهنجو ڪم، تنهنجي کٻيء پاسريء مان. هوا تيار ڪري، لٽا زيورات پارائي، ڏاڙهي لال ڪنوار ڪري تنهنجي اڳيون بيهارڻ منهنجو ڪم. اها ٿي رب جي ذات، تڏهن ٿو چئيس يا آدم اسڪن انت وزوجک الجنة. آدم تون ۽ تنهنجي زال وڃي ٻئي جنت ۾ رهو. سمورا چيو هن کان پڇا ڪرڻ وارو ڪونهي. عقل تنهنجو منهنجو ڪم نه ڪندو جاٿي رب جي ذات جي قدرت ڪم ڪندي. چيو جيڪو ٻن سالن جي ٻار کان سال جي ٻار کان ابا اما ڪري ڳالهرائي سگهي ٿو اهو ٽن ڏينهن جي ٻار ڄايل کان ڳالهرائي ته چئو ڳالهرائي سگهي ٿو. بي بي مريم جي دامن ڪنهن آزاد ڪئي؟ ٻچي جي ڪري ڏک آيا. ٻچو پينگهي ۾ ٿو چئي قال اني عبدالله. قرآن آ قرآن ڳالهيون نه ٿي اکيون پٽ دڳ ڪهڙو وتو ٿي حياء نه ايندو ٿي اهڙي اما سان ڌڪ هڻندو آهين اهڙي اما سان لڙندو آهين حياء ڪر ڇو ظالم بڻيو آهين اهڙي ابي کي اڇيء ڏاڙهيء ۾ ڏک ڏيندو آهين ڏاڍو ڏکيو ٿيندين ڏاڍو ڏکيو ٿيندين اکيون پٽ اما کي ايڏي تڪليف آئي آ ها بي بي مريم کي ها ها چئي ٿي رب ڪاڏي وڃان چي ڳڻتي نه ڪر ان ٻار کان ڳالهرائي دامن آزاد ڪري ڏيندومانء. اها جو رب جي ذات جي طاقت هئي. ڏينگهي ۾ ٻار ٿو چئي قال اني عبدالله. ڇا چيائين؟ چي او دنيا وارؤ! منهنجي اما تي ڪوڙا ليو لائڻ وارؤ حياء ڪيو، مان ابن الله ناهيان عبد الله آهيان، مان رب جو پٽ ناهيان، مان رب جو ٻانهو آهيان. سمورا چئو نبي به ٻانها ٿيندا آهن. سبحان الذي اسري بعبده ليلا من المسجد الحرام الي المسجد الاقصي الذي بارڪنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير. پاڪ ذات آ انهي الله جي، جنهن پنهنجي ٻانهي کي رات جي ٽائيم تي مسجد حرام کان مسجد اقصيٰ تائين سير ڪرايو آ. سمورا چئو نبي به ٻانها ٿيندا آهن. عيسيٰ نبيء کان پينگهي ۾ ڪير پيو ڳالهرائي؟ ادا ماري ٿڪيو، ڪير پيو ڳالهرائي؟ الله. اها ڪنهن جي طاقت هئي؟ ڇا چيائين مان رب جو ٻانهو هان، مان ان جو پٽ ناهيان. اما منهنجي ان جي گهر واري ناهي. مان هيڏئون هوڏئون نه آيو آهيان. ٻڌو دنيا وارؤ! جي مان بدڙائي نموني سان اچان ها ته پوء مان کي نبي نه ڪري ها. مان کي ڪتاب به ڏنو اٿئين، نبي به بڻايو اٿئين. الله ٿو چئي مريم ڏي حوال چئين ڪروڙين ڪرم ڪيئي ها ها منهنجي مونجهه لاهي ڇڏيئي سبحان الله ته چئو اکيون پٽ وڃي ڪاڏي ٿو اهڙي اما سان سينو سائيندو آهين متان تختا لڪري وڃني حياء ڪر اما ڪيڏا ٻچي سان ڏک کائيندي آ قرآن ٿو فرمائي وهنن علا وهن امڙ کي پيٽ ۾ اڃان تون سين کي چواڻي آيو آهين. ٻچو امان کي ٻه ٽي مهينا گذريا آهن. ٽي مهينا، پنج مهينا اڊيڙ ٿا ٿين. تڪليف ٿي امان کي اچي. ڄمڻ جي ٽئيم تي موت حياتيء جو جهيڙو آ. امان جي مٿئون ته به ڏک سهندي آ. ٻچو جڏهن ڄمي ٿو ڏک وسري ٿا وڃن. چوي ٿي ٻچو ته ويجهو آڻيو ته مان انهيء کي ڏسان ته سهيون. امان جي ديد ٻچي تي پوندي ڏک لهندا ويندا. واهه منهنجي اما مريم، توکي ڪيڏا توتي امتحان آيا، آيا ڪين؟ الله ٿو چئي ڏي حوال، ڪيسين ڪروڙين ڪرم ڪئي ٻچي کون ڳالهرائي. اها ٿي رب جي ذات جي طاقت. هاڻي ٿو چئيس، ڏي حوال مريم، ٻيو ڪجهه کپئي؟ چيسين، پاڻي پيئڻ ڪاڻ ڪونهي. چين، نهريون وهائي ڏنيون مانس، پيء. اها ٿي رب جي ذات. فناداها من تحتها الا تحزني قد جعل ربک تحتک ثريا. واھ قرآن تو ۾ ڪرنٽ. ها ها چئين ته پاڻي پيئڻ ڪاڻ ڪونهي، ناريون پاڻيء جون وهائي ڏنيون مانس پيء. ڀلا سين هي ته پيئان، کاوان ڇا، بکي به آهيان. مريم اهو زمانو ياد ڪر جڏهين ننڍڙيء بند ڪمري ۾ اڻ مندائتا ميوا پئي کارايا هئائين. اها ٿي طاقت الله جي ذات جي. ڪير پيو اڻ مندائتا ميوا کارائي؟ اهو دين رب آيو جي زڪريا نبي. هيئن جو چاٻيء سان تالو لاٿئين جيڪو بي بي مريم جي خذمت ڪندو هو. نظر جو ڪري مريم ته ويٺي آ پر مريم جو گهر سڄو ميون سان ڀريو پيو آ. چويس ٿو هيڏي ڪير آيو؟ چاٻي ته مان وٽ هئي. آيو ڪير؟ چويس ٿي بابا مان تي نه ڪاوڙج، مان تي نه ڪاوڙج. ٽن ڏينهن جي جاء تي تون اٺ ڏينهن لاٿا. رات جي ٽائيم تي مان کي بک تي ننڊ نه پئي آئي. سر سجدي ۾ رکي انهيء کي سڏيو اٿم جنهن جو هي اعلان آ، فاذڪروني اذڪرڪم واشڪروا لي ولا تڪفرون. ايترو نه ٿو سوچين، بند ڪمري ۾ آ مائي مريم اتي به رب کي ٿي سڏي. اها ٿي توڪل، جڏهن امان جي ايڏي توڪل آ ته چئو ٻچي جي به رب تي توڪل آ. انهي امان جي ٻچي کي رب نبوت ٿو عطا ڪرئي. اها ڪنهن جي ذات آ؟ چئو الله جو. چئو جنهن کي مٿي ڪري ته پڇا وارو ڪونهيس. مرضيء جو چئو مالڪ آ، آهي ڪي نه نه؟ واھ خدا تنهنجي طاقت، بنا مڙس جي مريم کي چئو ٻچو ڏنئي. اها ڪنهن جي طاقت هئي؟ زڪريا نبي حيران ٿي ويو. هيڏي ڪير آيو؟ چويس ٿي، بابا، جي مان ڪنهن جي در تي وڃان ها ته مند وارا ميوا هجن ها. هيڏي ته ميون ڏي ته نظر ڪر، آهي هن جي مند؟ چئين نه. هن جي مند؟ چئين نه. چي پوء مان تي ڇو ٿو ڪاوڙجين؟ مان ڪنهن جي در تي وڃان ها، مند وارا ميوا هجن ها. بند ڪمري ۾ ڇت چيري اڻ مندائتا ميوا مان کي کارائڻ واري الله جي ذات ٿي. واھ مائي مريم تو تي امتحان چئو امتحان ۾ پاس ٿي وئي. سبحان الله ته ڏاڍيان چئو. ايڏي مائي مريم جي نيڪي ڪئي ماڏي ته تڪ قرآن ۾ ته نيڪي پر سورت جو نالو به مريم چئو مائي مريم جي حياء جي نيڪي آهي. اذ قالت الملائڪة يا مريم ان الله اصطفاڪ وطهرڪ واصطفاڪ علي نساء العالمين. جڏهن ملائڪن چيو، مريم عورتون ته گهڻيون پر رب توکي چونڊيو آ، رب توکي سڳورو ڪيو آ، رب توکي پاڪ بڻايو آ، هاڻي جيڏي عزت ڪئي اٿئي اوڏي عبادت ڪجانء. هاڻي مان ته چوندو آهيان جنهن امان کي عزت پنهنجي وڌائڻي آ اهو عبادت ڪري، جنهن منهنجي ادي کي عزت وڌائڻي آ اهو عبادت ڪري، جنهن نياڻيء کي عزت وڌائڻي آ ته اها عبادت ڪري. عبادت سان چئو مان ملندو آ. ها ها هت تون راضي ڪريس اتي اهو راضي ڪري. ڏاڍيان چئو سبحان الله. قل اعوذ برب الناس. قل اعوذ برب الناس ملڪ الناس اله الناس. چئي ٿو پالڻهار به توهان جو مان، مالڪ به توهان جو مان، معبود به مان. هتي ننڍڙي آ، بند ڪمري ۾ اڻ مندائتا ميوا کارايائينس، هتي پاڻيء جون نهريون وهائي ڏنائينس، هاڻي.